السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما درائیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری و ما شمے چہ معذرت کنگ لوٹیں کہ ما اینچو روچیں کوئی ویڈیو اپلوڈ نہ کتا۔ ویڈیو اپلوڈ نہ کنگ ءِ وجہ ہمیشیں کہ عید ءِ وجہ چہ ما سجیں باز بزی بوتگیں۔ لوگا مہمانانی آیگ روگ بوتا۔ نوں ما شمے چہ لہتے دوچ انٹروڈیوس کنائینی اور ساتھ ساتھ گوسپ بھی چلی مئے۔ اے دوچ ءِ نامیں بانک شاری بلوچ۔ اے سجین چہ نوکتریں دوچیں۔ مرچاں باز ہائی لائٹ بوگئیں۔ بانک شاری بلوچ ءَ را کئے نہ زانتیں۔ مرچاں باندا ہر یک چکے دپا ہمشی نامیں۔ مئے بلوچ قوم ءِ توکا بانک شاری ءَ را شہید ءِ درجہ ملتا۔ Now let's change the topic. Next دوچ ءِ بارے ہبر کنیں۔ اے دوچ ءِ نامیں پیرک ءِ چلیم ءَ اشکرے سرا دے۔ بٹ ہمیشاں کہ آج کل باز ٹرینڈنگ ءَ اور انو جو دوچ شمارا اسکرین ءِ سرا شو بوگیں، ایشی ءِ نامیں کٹک گل۔ اے بھی باز فیمس ایں۔ ایشی ءِ پٹ جو دوتکگاں، اے سجن چہ فرسٹ نمبر، یعنی کہ بالکل نیو جو پٹ ءِ ڈیزائن ترت تو سجن چہ فرسٹ نمبر ءِ سرا ہمے پٹ اتاں۔ اے سوٹ ءَ 55 یا 60 ہزار ءَ دوچاں دینتیں، بدن ءِ ٹکاں بے مکنیں۔ ویل ءِ سرا دوتکا۔ منی پیما کہ ہرکس گرمیں علاقہ ءِ مردمے کہ اود ءَ سک گرمی بیا، اینی علاقہ ءَ آیان ءَ لوٹیں کہ زیادہ سے زیادہ دوچ وتی ویل ءِ گدانی سرا بکناں تاکہ گد یوز بہ بنتیں۔ اگاں ما مزیں سوٹانا دوچ کنیں، گڑا فائدہ ای نیستیں کہ ہچو دوچ گورا کنگ نہ بیتیں گرمی ءَ۔ انو جو دوچ شمارا شو بوگیں اسکرین ءِ سرا، اشی ءِ نامیں شطرنج ءِ چک۔ باز سبکیں دوچیں، مردمانا باز دوست بیتیں۔ اے جو بلیک سوٹیں، ایشی سرا جو دوچیں، ایشی ءِ نامیں زیارت۔ اے گندگ ءَ کسانیں دوچے لگگیں، بلے اے مزنیں دوچیں، 55 ءَ 60 ہزار ءَ دوچنتیں۔ انو جو گرین سوٹ شمارا اسکرین ءِ سرا شو بوگیں، ایشی دوچے نامیں زمباد۔ بازیں مردم ایشی نام ءَ نہ زاناں، بلے ایشی نام زمباد ایں۔ اور انو جو پنک ڈریس شمارا شو بوگیں، ایشی نام لیلک گل۔ ایشی و دوچ اسٹائل چی خبر چلی، لیلک شیپ بنتا۔ دوچ کہ شمارا اسکرین ءِ سرا شو بوگیں، اے یک جیگے فوٹو ایں۔ اے بلے آپ ءِ می صافیں دوچی نہ ایں، شما جیسے کہ جیگے توکا چارتے، دوچانی بچت کتا، یک حسابی ءَ چہ کہ دوچی کم مانا پندول بھی انچوشیں اور ایشی ٹک بھی انچوشاں، ایشی بلکہ ایشی پر بھی انچوشاں کہ خالی جاگہی باز مانی اور دوچانی باز کمی ایں اور دوچ بھی صاف نیا، بلے ہمشی کہ نوکی اسٹائلش بنائینتا، جیگے توک جیسے دوتکگا پٹانی بچارے۔ ایشی پٹ بھی نوکیں اسٹائلے گا۔ اے دوچے قیمت ہچو باز نئیں، ہچو باز نئیں۔ چہ منی ہبرے مراد ہمیشی کہ جیسے کہ 50، 60 ہزار بھی ہمیچو نئیں، 30، 40 ہزار آرام چہ شمارا کپیتیں، چیے کہ ایشی دوچے توک سک خالی ایں، آپ ہم صاف بھی نئیں، بلکہ ایشی چم سرمگ بھی صاف نیا کہ تربت و بلیدہ نیمگے دوچے نئیں۔ اے پٹنتے دامن بھی انچوشاں۔ اور اے کمپلیٹ دوچیں سوٹے فوٹو ایں، جیگے توک شمارا صاف واضح نظر پیداکے کہ چونیں۔ اے ہم یک ٹرینڈے، یک فیشنے در کتگیش، بلے not as good as کہ پہلا مئے تویگ والا دوچ لگنتیں۔ ویڈیو چارگ ءِ گوما شمارا چاہیے کہ شما منی چینل ءَ سبسکرائب بکنے، منی ویڈیوزانا لائک بکنے، شیئر بکنے، اور اگر شمے ذہن ءِ توکا کوئی سوال کہتے اباؤٹ my videos, شما منا جست کت کنے۔ اور اگر شمارا اصلیں دوچیں گد لوٹنتیں تربت و بلیدہ نیمگے ریڈی میڈ دوچیں سوٹ، گڑا شما منا انسٹا ءَ کانٹیکٹ کت کنے، ما وتی انسٹا I D ءَ ڈسکرپشن باکس ءِ توکا مینشن کنگا اوں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا دعائیں توکا یاد بکنے۔ Thanks for watching, thanks for supporting. اللہ مدد، اللہ حافظ۔